جیسا کہ آپ بخوبی علم رکھتے ہیں کہ ہمارے صدیوں سے گزر بسر بارڈر ٹریڈ سے چلتی آ رہی ہے، جس سے ہمارے علاقوں مکران سمیت پورے بلوچستان کے 80 سے 85 فیصد لوگوں کا زر معاش بالواسطہ یا بلاواسطہ بارڈر ٹریڈ پر انحصار کرتی ہے، جو کہ یہاں پہ سرکاری ملازمتیں انتہائی محدود، صنعت کاری کی کوئی وجود نہیں، جبکہ ایگریکلچر موسمی تبدیلیوں کی وجہ سے مکمل تباہ کن صورتحال میں ہے۔ معزز صحافی حضرات، ہماری آج کی پریس کانفرنس کا اہم مدعا یہ ہے کہ گزشتہ دنوں صوبائی حکومت ایپکس کمیٹی کی جانب سے ایک نوٹیفکیشن کے تحت بارڈر ٹریڈ پر ہفتے میں 3 روزہ چھٹی، جو کہ گزشتہ 3 مہینے پہلے جمعے والی دن کی چھٹی اور جبکہ اب ہفتے والی دن کی چھٹی ہمیں ناقابل منظور ہے۔ ہماری 15 لاکھ کی آبادی کا ڈسٹرکٹ، جو دسمبر 2020 سے ایک ہی کراسنگ پوائنٹ عبدوئی بارڈر پر بڑی مشکل سے چل رہی تھی، جو کہ ہماری شروع دن سے یہ مطالبہ رہا ہے کہ ہمیں مزید کوئی دوسری نئی کراسنگ پوائنٹ کھولا جائے۔ بجائے نئی کراسنگ پوائنٹ کھولنے کے ہماری پرانی شیڈول میں سے 3 دن کی چھٹیاں رکھی گئی ہیں، جس سے بڑی حد تک لوگوں کے معاشی معمولات زندگی میں رکاوٹیں رونما ہوئے ہیں۔ چونکہ ہمارے مطالبات دو ایجنڈوں پر مشتمل ہیں، ایک یہ ہے کہ بارڈر شیڈول میں ہفتے میں 3 روز جمعہ، ہفتہ، اتوار کی چھٹی ناقابل منظور ہے۔ نمبر 2، اندرونی بلوچستان میں تیل کی ترسیل پر پابندیاں ہٹائی جائیں۔ معزز صحافی حضرات، بصورت دیگر ہمارے ان دو جائز مطالبات پر 10 اکتوبر بروز جمعرات تک شنوائی نہ ہوئی تو ہم مجبوراً 10 اکتوبر بروز جمعرات صبح 8 بجے ڈی بلوچ کے مقام پر سی پیک روٹ کو غیر معینہ مدت کے لیے احتجاجاً بند کر کے بیٹھ جائیں گے۔ آخر میں بارڈر سے منسلک تمام کاروباری حضرات اور ان تمام مکاتب فکر کے لوگوں سے گزارش کرتا ہوں کہ 10 اکتوبر کے احتجاجی دھرنے میں شرکت کر کے اس مسئلے پر سنجیدگی کا مظاہرہ کریں۔ حوالے جو یک سنگین صورتحال ہے مئے سرا، مئے عوام سرا، خصوصاً مکران ڈویژن سرا، ہمے وڑا رخشان ڈویژن سرا جو معاشی حوالہ جو یک بندش سلسلہ ہے، آ کارگ بوگا ہیں۔ تو ادا مرچی اے ہنگامی پریس کانفرنس چہ بارڈر کیچ نمائندگانی طرف بوگا ہیں۔ آئی توکا مئے آل پارٹیز بھی شامل ہیں، انجمن تاجران، سول سوسائٹی، درست اے جذبہ گوما شامل ہیں۔ اور ما اے 3 روچے چھٹی کہ جو ایپکس کمیٹی نیمگا دئیگ بوتا، چونکہ مارا بار بار ہمے چیز گوشگ بی انتظامیہ نیمگا یا مکران سکاؤٹ نیمگا جو بالا افسران ہستاں کہ اے چیز ایپکس کمیٹی گیں تو ما اشی شدید مذمت کناں۔ ما گوشاں کہ ایپکس کمیٹی وتی اے مشن سرا نظر ثانی بکاں۔ آیا تو ون ایجنڈا سرا کارا ئے، تو ون ایجنڈا سرا مرچی تو بلوچستان خصوصاً مکران ڈویژن معاشی راہ و راہ بنداں بند کنگ لوٹے۔ اے معاشی قتل گوشاں۔ تو ما ہمے سمجھیں کہ اے یک دہشت گردانہ پالیسی ہے۔ شے 3 روزہ چھٹی ءَ اور اے وڑا بارڈر نظارگ ءَ چہ حالات بہتر نہ بیاں اور نہ ادا امن و امان قائم بی، نہ ادا خوشحالی، بلکہ ایشی توکا مزید حالات بگڑاں، امن و امان تباہ بی، ادا دزی ڈکیتی بی، ادا خانہ جنگی صورتحال پیدا بی۔ تو لہذا وقتی کہ یک ایجنڈا یے سرا کارا ئے، تمام ایجنڈا یلہ داتگاں، صرف بارڈر گوما ئے، ما ہمے سمجھگاں کہ تئی ادا کوئی پالیسی نہیں۔ ما وزیر اعلیٰ را ہم اے گوشاں بحیثیت چیئرمین آ ایپکس کمیٹی توکا کہ گون انگو آ وتی پوری طور پر اے چیز سرا ایشی کینسل بکاں، اے نوٹیفکیشن ءَ۔ اگر آ بلوچستان وزیر اعلیٰ ایں، ارا گوں بلوچ قوم ہمدردی ہستیں، آ اگر اے ریاست ءَ چلائینگ لوٹی تو آ باقاعدہ اے معاشی دشمنی ءَ یلہ بداں کہ آ بحیثیت یک ملازمے، فیڈرل گورنمنٹ ءِ ملازمے حیثیت ءَ کار ءَ، نہ کہ بلوچستان ءِ نمائندہ۔ ہمے وڑا ما پارلیمنٹ ءِ تمام نمائندیاں بھی چہ ریکویسٹ کناں ادے کیچ ءِ عوام ءِ طرفا کہ برائے مہربانی آ اے معاملات ءِ سرا پوری طور پر ایکشن بزوراں، آ وتی پارلیمنٹری ممبر ہوتے ہوئے وتی اسمبلیانی توکا ایشی مشن ءَ چست بکناں۔ بصورت بہتر ایشی کہ آ بیائیں گوں ادا بارڈر ءِ عوام ءَ بیائیں مننداں تاکہ ادے لاکھانی تعداد ءَ انسان ءِ جو معاشی معاملات آں، آئرا چوک ءَ قدغن بوگا، اے سراسر زیاتی اور اے ظلم، اے ناانصافی ءِ ما خلاف آں، اشرا ہچ قسم ءَ برداشت نہ کناں۔ اے روزگار ءِ معاملہ ءَ، چونکہ بارڈر ٹریڈ ءِ، بارڈر ءِ سر ءَ کار کنوکیں سنگتاں اے پروگرام کتا، اتحاد و اتفاق ءِ گوما مئے بھی خواہش ہمیش کہ ہر فیلڈ ءِ سنگت استاں، ہر یونین ءِ سنگت استاں، باید یکے دومی ءَ گوں نزدیکی بکناں۔ اے مئے شمئے سجینانی شہر ءِ معاش ءِ مسئلہ اے۔ مرچی ما اگاں ادا نشتگوں، منی کیچ ءِ سنگت بھی گون گوں، ما اے وقت ءَ مکران ڈویژن ءِ بھی پریزیڈنٹ آں، آل مکران تاجر اتحاد ءِ۔ اے معاملہ ما ہمے وڑ سمجھی، ما ہمے پریس کانفرنس ءِ تھرو ءَ وتی مکران ءِ باقی پنجگور ءِ سنگت بہ باں یا کہ گوادر ءِ سنگت بہ باں، من درساں اے پریس کانفرنس ءِ تھرو ءَ گوشگ لوٹیں کہ اے معاملہ کہ 3 روچ چھٹی، 4 روچ چھٹی، ما ہمے سمجھاں اے کاروباری ہما مرگ و زند ءِ مسئلہ اے۔ اے مذاق ءِ مسئلہ نہ اے۔ مرچی اگاں ساری یک روچے بوتا، پدا 2 روچ بوتگاں، مرچی 3 روچاں، باندا اے بارڈر ءِ جند بند بی۔ اگر ما شما سنگت ہمے وڑ بننداں، خاموش بباں، یکے دومی ءَ گوں بیڑاں گوں، منی خیال ءَ بارڈر ءِ جند نہ چلی۔ اگر بارڈر نہ چلی، مئے شمئے پورے ڈویژن نہ چلی، تنا کیچ نہ، پورے ڈویژن نہ چلی۔ ادا بدامنی عام بی، ادا بھتہ خوری عام بی، ادا قتل و غارتگری عام بی، ادا دزی عام بی، ہرچی بی، ما شما دیما، ما شما وت زاناں کہ بی۔ انو چو مخلوق ءِ روزگار کہ ہمے بارڈر ءَ گوں وابستہ اے مخلوق ءِ کہ روزگار بند کنگ بی، من خیال ءَ آئی واسطہ ہچ نہ بچی۔ ایشاں چہ بہتریں طریقہ ہمیش اچو کہ سنگتاں فیصلہ کتا، ما ساری گوشتا بارڈر معاملہ مئے کیچ ءِ کاروبار ءِ ریڑھ کی ہڈی بارڈر، مئے کرا دگہ کاروبار نے، اچو کوئٹہ و آ علاقہ افغانستان بارڈر ءِ، اچو اے کیچ و پنجگور و گوادر ءَ مئے ایران بارڈر ءِ۔ مئے سجیں روزگار ءِ دار و مدار طریقہ کار ہمے بارڈرانی سرا آں۔ اے بارڈر ءَ ما کہ چو الگ بدیاں، خاموشی ءَ بننداں، ما وت ما وت گرجیک بباں، منی خیال ءَ اے بارڈر بھی مئے دستا روت۔ باید ما شما سنگت سجیں کوشش بکنیں، اتفاق و اتحاد ءِ مظاہرہ بکنیں، ہرچ وڑیں معاملہ بھی ما شما یک جاگہ ببنیں۔ اور انتظامیہ بھی ما گوشگ لوٹیں یا کہ ایپکس کمیٹی بھی گوشگ لوٹاں، یار اے بلوچستان ءِ توکا دگہ معاملات زاناں کٹتگاں، صرف اور صرف یکے بارڈر ءِ معاملات بچتا۔ ادا اگر مئے انتظامیہ نشتا، آئی 24 گھنٹہ کار گوں بارڈر ءَ، اگر مئے وزیر اعلیٰ نشتا، آئی 24 گھنٹہ نظر گوں بارڈر ءَ۔ بارڈر اگر ہما سونا ءِ چڑیا ءِ وڑا ءَ و حقا زانتے، بلے شما مارا چہ گیشتر شما ہما ورگاں۔ بلے منا اے گپ سمجھا نے کہ بارڈر ءَ بار بار 2 روچ 3 روچ چیا کنگ بی۔ ایشی ءَ اچو کہ سنگتاں شما فیصلہ کتا، شما زی مارا کال کتا، ما وتی سنگتاں گوں مشورہ کتا، شمئے ہر وڑے احتجاج بی، مئے سنگت شمئے ہمراہ آں۔ چونکہ شما سرپد ئے، ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ اور گورنمنٹ آف بلوچستان ءِ نیمگ ءَ چہ یک نوٹیفکیشن جاری کنگ بوتا۔ نوٹیفکیشن ءِ مول مراد ہمیش ایں کہ بارڈر کہ ہستیں ہفتگے 3 روچا بند کنگ بہ بی اور 4 روچا کاروبار ءِ واسطہ پچ کنگ بہ بی۔ تو لہذا ما ہمے سرپد باں کہ اے یک عوام دشمن نوٹیفکیشن اے، یک غریب دشمن نوٹیفکیشن اے۔ چشی ءَ چہ مئے ڈسٹرکٹ ءِ تقریباً 15 سے 16 لاکھ آبادی آں متاثر بوگا ایں ڈائریکٹلی۔ لہتیں چیز ہستاں کہ ڈائریکٹلی گوں اے بارڈری کاروبار ءَ گوں منسلک آں، جیسے ادا تئی پنچر والے ایں، گیریج والے ایں، یا تئی زمیاد والے ایں، یا تئی ڈپو والے آں، اے گوں بارڈری کاروبار ءَ ڈائریکٹلی منسلک آں۔ لہتیں انچیں ادا چیز ہستاں کہ آ انڈائریکٹلی گوں بارڈر ءَ منسلک آں، جیسے تئی انجمن تاجران ایں، تئی ہاسپٹلز آں، تئی اسکولز آں۔ ادا بارڈری کاروبار اگر محدود کنگ بہ بی، من ہمے سمجھاں کہ ادا ہاسپٹل بھی نہ چلاں، ادا اسکول بھی نہ چلاں، اور تئی انجمن تاجران ءِ دکان بھی نہ چلاں۔ پرچہ مخلوق ءِ کرا زر بی، آ ترا وتی زر ءَ وتی ڈسٹرکٹ ءِ توکا انویسٹ کن و یک خوشحالی کیت ایں۔ نوں اے کاروبار ءَ را ہما پیمانہ ءَ محدود کنگ بوگا ایں تاکہ اے مخلوق مزید بے روزگار بہ بی و آئیگی بے روزگاری ءِ وجہ ءَ ادا بدامنی پیداک بہ بی۔ دگہ یک چیزے ادا مئے شمئے دیما واضح ایں کہ سرکار ءَ مارا ادا نہ انڈسٹری داتا، نہ مارا ادا ایگریکلچر داتا، نہ دگہ کوئی ضروریت زندگی مارا ادا مئے واسطہ پیدا کتا تاکہ ما آئی استعمال بکناں، وتی زندگی ءِ توکا بہتری بیاراں۔ مئے واحد ادا کاروبار کہ ہستیں، آ بارڈری کاروبار ءَ گوں منسلک، ہما تیل ءِ کاروبار ایں۔ آ تیل ءِ کاروبار ءَ را روچ پہ روچ محدود کنگ، من ہمے سمجھاں کہ غریب ءِ واسطہ آئیگی زندگی شریں وڑیا گوازینگ ادا مطلب بوگا نہ ایں۔ نوں ادا انچیں مردم ہستاں کہ آہاں زمیاد قسطے سرا زرتگاں، یکے زمینی بہا کرتا یا یکے وتی لوگ ءِ سور بہا کرتگاں، گاڑی زرتا، وتی کاروبار ءِ تسلسل جاری کتا۔ نوں اے وہد و حالاتانی توکا نہ آ وتی گاڑی ءِ قسطے دات کن، نہ آ وتی گاڑی لوگ ءِ چولہ ءَ چلائینت کن، نہ آ گونڈوے وانینت کن، نہ چکے علاج کرت کن۔ تو ما ہمے سرپد باں چہ گورنمنٹ آف بلوچستان ءِ نیمگا اے نوٹیفکیشن کہ جاری کنگ بوتا، اے بایدیں کینسل کنگ بہ بی۔ او بارڈر کہ ہستیں ہفتگے 6 روچا چلتا، ہما تسلسل جاری بہ بی۔ او مارا ریلیف، اے پیمانہ توکا مارا ریلیف دیگ بہ بیت۔ ما مطلب کہ دھرنا ءِ نیمگا روگا ایں، چونکہ سنگتاں اعلان کو 10 اکتوبر ءَ، مارا شوق نی، کسا اے شوق نیست کہ ما بیائیں سڑکانی سرا برندیں یا کہ سڑکاں بند بکنیں، چا سڑکانی بند کنگ واسطہ آدگر عوام تکلیف بی، چونکہ بلوچستان ءِ مئے سجنانی کاروبار گوں بارڈر ءَ وابستہ ایں۔ لہذا ما سمجھگائیں کہ بارڈر ءَ ادا بند کنگ ءِ سازش یک مکمل پلین اے۔ آہستہ آہستہ آہاں اے پلین کہ بوگائیں بارڈر ءَ بند کنگ ءِ۔ ما لہذا 10 اکتوبر ءَ سجیں سنگتاں منتوار کن، دستبندی کنیں کہ آ سجیں سنگت مطلب ہرچ طبقے فکر مردم شریں وڑیا در بیاں، بیاں روڈانی سرا بننداں تاکہ اے نوٹیفیکیشن واپس زیرگ نہ بی و ایش سرا عمل درآمد کنگ نہ بی و ما ہما وہدا تاں کتی دھرنایا جاری کنیں۔ ہپت کراسنگ پوائنٹ آ چہ دپتان ءَ بگر تاں گوادر ءَ کہ روت، آ بلکیں رو پرو آیانی سرا قدم جنگ بوگائیں، ظلم انتہا بوگائیں۔ دو روچے چھٹی سے روچ اتکا، نوں ایشی ءِ ما ہلاپا در اتکگیں و برملا ما گوشتا بلیدہ کل کچاری ءَ ما ڈپٹی کمشنر کیچ نشتہ، مئے حلقہ صوبائی وزیر ظہور احمد نشتہ، ڈی سی صاحب نشتہ، ما وتی اے مطالبہ ایر کرتگاں۔ چوکو پدا زین روچا کہ مہلوک ءَ را لہتے خدشات ہست کہ تربت ءِ توکا کمیٹی مختلف مختلف آں۔ چو کہ ہنو درستیں کمیٹیانی مردم ما درو یکیں پلیٹ فارم سرا اتکگیں، کمیٹی پارٹی درو یک برے ما سیڑا ایر کرتگاں۔ ہنو مئے رسک ءِ مسئلہ ایں، بلکیں ادا تربت ءِ کیچ ءِ توکا تمام مکتبہ فکر ءِ مردم کہ آ چہ بارڈر ءَ ورگایاں، آ اے جہد ءِ توکا منی ہیالاں شریک بنگوں۔ گڑا چی مئے اے کمیٹیانی یکجاگی ءُ پلیٹ فارم ءَ بعد گڑا مارا ڈی سی صاحب ءَ ءُ کمانڈنٹ صاحب ءَ زیک اتوار ءَ مارا لوٹائینت اش ءُ ہمے سے روچ ءِ چھٹی ءِ بابت ءَ گپ بو۔ سنگت درو ما ہمے دو پوائنٹ سرا اتفاق کو، یکے سے روچ ءِ چھٹی مارا نامنظور ایں، دومی پوریں بلوچستان ءَ ٹیل سرا بند ءُ گرفت مہ بیت۔ او ما وتی اے دوئیں ٹوک لبز ءَ را گوشتنت او آیانی انگہ گپ ما گوش نہ داشتنت، ما پاد آتکیں کہ یعنی ما مرچی روچ ءَ وتی کانفرنس ءَ کنیں، وتی پوریں پبلک ءَ اطلاع دیں۔ انشاءاللہ 10 تاریخ ءَ جمعرات ءِ روچ ءَ ما ڈی بلوچ ءَ وتی تمبو ءَ جنیں نندیں، مئے رسک ءِ مسئلہ ایں۔ اے بلوچستان ءَ دگہ ہچ قسمیں ذرائع نی۔ او ما وقتاً بہ وقتاً گوشتہ، ایشی ءِ واسطہ ما گرگ ءَ چہ نہ ترسیں، ما بندگ ءَ چہ نہ ترسیں، ما کشگ ءَ نہ ترسیں، بلے ما وتی رسک ءِ دفاع ءَ کنیں۔ پرچہ اے حالات ہمے وڑا آرگ بوتگاں، مردمانا پزور ہما گورا دکیلینگ بوگاں، بے روزگاری ءِ وجہ یا نشہ ءِ گورا برواں یا دگہ غلطیں راہ استعمال بکناں۔ چوکہ گپ ءِ ضرورت باز نہ ایں، سنگتاں گپ جتگ ایں، او شمارا صحافی حضراتانا معلوم ایں کہ اے علاقہ ءِ گیشتریں ذریعہ گوں بارڈر ءَ ایں۔ بارڈر ءِ واسطہ انشاءاللہ ہر قسمیں قدم ءِ چست کنگ ءِ واسطہ ما پیش پیشیں گوں نیت صافی ءَ، او ہر یکے نیت صاف بہ بی، اے دھرنا بوگاں او اے جہد روگاں، اشی ءِ توکا اگاں یک مردمے کمکے مادی چوٹیں، انشاءاللہ آ علی الاعلان گوشگ بی، آ چی چیز ءِ توکا کشگ بی۔ او آ وڑا نہ کہ یک مردمے ءِ خواہش ءَ اے دھرنا چست کنگ بی یا اے دھرنا نندی، بلکیں اشی توکا یک پوریں ہما سسٹمے تشکیل داتا، اشی ءَ گدرا گوں مشورت ءَ اے چیز باں، گوں مشورہ ءَ دارگ باں۔ انشاءاللہ تمام اے تحصیل کہ گوں تربت ءَ ملاں، اے درستیں تحصیلانی مردماں اتفاق کرتا او انشاءاللہ شریں وڑی ءَ گون باں۔ مارا دگہ چہ کس ءَ امید نی، اللہ پاک ءَ مارا امید ایں کہ مارا کامیاب کن۔ چاہے کہ مارا امید ایں، انشاءاللہ ما زانیں کہ ناامیدی مارا نہ رسی، ما امید توکا ما کامیاب باں۔